آہانی ہم وجہ و سبب ہمے ایجوکیشن ایں، ریسرچ ایں، پٹ و پول ایں۔ انسان درو قدرت ءِ تخلیق ایں، بلے یکے دومی ءَ چہ فرق کن، آئی ءِ گوں تہذیب ءَ گوں، آئی ءِ وانگ و زانگ ءَ گوں، آئی ءِ ردوم ءَ گوں۔ ہمے وڑا بلوچستان گورنمنٹ ءَ ہم ایجوکیشن ایمرجنسی ءِ جار پرینتا، تو اے مقصد ہمیش ایں کہ بلوچستان ءِ ہر چک اسکول و کالجاں بیت ایں، تاکہ مردمانی وانگ ءِ معیار برز بی۔ تو اے حوالہ ما بحث و تران کنیں۔ دو مہمان لوٹائینتا۔ مئے اولی مہمان انت واجہ منیر احمد نودزی۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ منوار سر۔ طبیعت جوڑیں، خیر وشیں؟ مہربانی سر۔ منیر صاحب، انو ڈائریکٹر ایجوکیشن مانیٹرنگ اینڈ ڈیولپمنٹ، بلوچستان گورنمنٹ ءَ مختلف عہداں کار کتا۔ بلوچستان بورڈ ءِ کنٹرولر، ڈی او، ایجوکیشنسٹ، مختلف حوالہ کار بوتا۔ تو ایجوکیشن حوالہ من گپ جنیں۔ شرپدار ہم دگہ مہمانے گوں ساڑی ایں۔ آئی تعلق ہم ایجوکیشن ءَ، واجہ ہوتی خان۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑیں؟ الحمدللہ، اللہ احسان۔ واجہ ہوتی خان صاحب ماہر تعلیم ایں و ماشاءاللہ نبشتہ کار ایں، پولکار ایں، تو اے بابت ءَ ما گیشیں گپ جنیں۔ گڑا صاحب، ایجوکیشن ایمرجنسی حوالہ چیزے گپ بجن۔ منواری، زاہد صاحب، شمئے باز منواری۔ یکے اے منواری کہ ہوتی صاحب تو مرچی آورتا، منا دیر چہ پد ملتگ، ما دوئیں کلاس فیلو ہاں، منی کوہنیں سنگتے و شریں دوستے و من شریں ہمبلے۔ ایجوکیشن ایمرجنسی سر، وزیر اعظم پاکستان واجہ شہباز شریف صاحب ءَ تقریباً لہتے وہدہ پیش ایجوکیشن ایمرجنسی اعلان کتگا۔ پاکستان ءِ توکا تقریباً 2 کروڑ و 62 لکھ گونڈو کہ آہانی عمر اسکول ءِ گیں، آ اسکول ءَ چہ ڈن آں۔ پوریں پاکستان ءَ 2 کروڑ 62 لکھ۔ اور ہمے وڑی ءَ بلوچستان ءَ کہ نوکیں آبادی ءِ کچ و کساس ایں کہ ڈیجیٹلائزیشن سینسس کہ گوشنتی، آئی ءِ مطابق ءَ 1 کروڑ و 48 لکھ بلوچستان ءِ انوگیں ہستیں آبادی ایں۔ ایشی ءِ توکا اسکول گوئنگ ایج گونڈو، اسکول گوئنگ ایج کہ من گوشاں گڑا آئی ءِ عمر بزاں 5 سال ءَ بگر تا 16 سال ءَ۔ اے پاکستان ءِ کانسٹیٹیوشن ءَ ڈیفائن کتا آرٹیکل 25 اے توکا کہ ہما گونڈو کہ آئی عمر 5 سال ءَ بگر تا 16 سال ءَ، ایشانی کچ و کساس بلوچستان ءَ اے وقت اے آبادی ءِ مطابق ءَ 50 لکھ ایں۔ جی، جی۔ نوں ما وتی کہ ہما ڈیٹا کہ چاریں، 50 لکھ ءِ توکا چیچو گونڈو مئے اسکول آں، مئے بلوچستان ءِ گورنمنٹ ءِ اسکولز کہ ہر چیز ہستاں، آئی ءِ توکا 11 لکھ کچ و کساس گونڈو مئے کرا وانگا و 7 لکھ گونڈو آرا جستیں مئے پرائیویٹ اسکول کلیم کنگا ہاں کہ مئے کرا، اور 3 سے 4 لکھ باقی ادارہ کہ ہستاں، لائک بی آر سیز، کیڈٹ کالج، ملٹری کالج یا کہ دینی مدرسہ، ایجوکیشن فاؤنڈیشن۔ تو مئے تقریباً 28، 29 لکھ گونڈو کہ آہانی عمر 5 سال ءَ بگر تا 16 سال ءَ آ اسکول ءَ نیایگا ہم۔ نوں بلوچستان واحد صوبہ ایں کہ آ مئے آنریبل وزیر اعلیٰ صاحب ءَ ایمرجنسی کہ سی ایم ءَ کہ اناؤنس کتگا، ایشی ءَ باقاعدہ اتک Zero Out of School Children Campaign ءِ نام ءَ ایشی ءَ انوگریشن کتگا 12 سپٹمبر ءَ۔ جی، جی۔ و گورنمنٹ آف بلوچستان ءِ پلان ہمیش ایں کہ 2030 ءَ تک ہرچ گونڈوے کہ اسکول ءَ چہ ڈن ایں، ما آئی ءَ را اسکول ءَ بیاریں، اور پرچہ کہ ہر گونڈوے بنیادی حقانی توکا شامل ایں ایجوکیشن کہ ما آئی ءَ را ایجوکیشن بدیاں۔ نوں اے حوالہ ءَ ما دو کمپین چلائینگاں۔ یکے انرولمنٹ کمپین ایں کہ آئی ءَ را ہما گونڈو کہ نیو کمر ہستیں کہ نوکیں گونڈو یا کچی کلاس ءَ کہ داخلہ زوری، ایشی ءَ را ما انرولمنٹ کمپین گوشاں۔ جی۔ گورنمنٹ آف بلوچستان ءَ اے سال ءَ نیو کمرزانی واسطہ 2,69,000 مئے ٹارگٹ ءَ بلوچستان ءِ مختلف ڈسٹرکٹ ءَ، الحمدللہ 2,01,84,000 گونڈو ما انرول کتا، مطلب وتی ٹارگٹ ءَ را 106% ءَ را برتگ۔ و دومی مئے کمپین ہستیں، آؤٹ آف اسکول چلڈرن آنی واسطہ ایں کہ آ ہما گونڈو کہ ڈنا ایں، آئی ءَ را بیاراں، آئی ءِ سرا ہم کار شروع بوتا۔ اور انشاءاللہ کہ 28 یا 29 لکھ گونڈو کہ اسکول ءَ ڈن آں، اور مئے پلان ہمیش ایں کہ 2030 ءَ تک ما اے سجیں گونڈواں اسکول ءَ بیاریں۔ باز جوان۔ تو لازم اے شرپدار اشکنوکاں، اے ایمرجنسی ایجوکیشن حوالہ جوانیں چیزے کہ ما لوٹیں کہ سماجی حوالہ دیمروی بکن، معاشرہ چاگرد، معاشی حوالہ، تو لازم اے واجو ایجوکیشن یا وانگ و زانگ اہم ترین وسیلہ اے۔ تو اے بابت الما بایدیں عملی طور پریکٹیکلی بایدیں کار کنگ بیت تو بلوچستان ءِ ورنا اسکول و کالج و یونیورسٹیاں آرگ بنت۔ ہوتی صاحب، انچو کہ ایجوکیشن حوالہ بلوچستان ءَ ڈیولپمنٹ بوگا ایں کہ ہر نیمگا وانگ ءِ رجحان زیادہ بوگا ایں، جنکانی کچ و کساس زیادہ بوتا۔ پیش زمانگ ءَ بازیں انچیں ڈسٹرکٹ بوتگ کہ اودا وانوک کم دیم ءَ اتکگ، بلے مرچی اوورآل مزنیں بدلی اتکگ۔ یک ڈسٹرکٹ ءِ ڈویژن زیادہ ایں، یک ءِ کمتر ایں، بلے اشی کہ اوورآل بزاں ایجوکیشن ءِ اہمیت و ارزش وتی جاگہ زیادہ ایں۔ پدا ایجوکیشن ایمرجنسی کہ بوگا ایں تو لازم اے مزنیں چیزے کہ آنی واسطہ وسیلہ جوڑ بی۔ تو چی سرپد بے کہ اے وڑیں چیز یا کہ ہما مات پت چکاں تعلیم نیمگا داں و بازیں چیزاں چہ دور داری، آئی چچو فائدہ رساں سماج ءَ، معاشرہ ءَ، فیملی ءَ؟ جی۔ سر، ایجوکیشن و ہما سبجیکٹ ایں جی۔ کہ آ سماج ءِ تہا تبدیلی کاری۔ جی۔ ما منیر صاحب ءَ درہیں گپ جتگ، بلے ما انچو ایجوکیشن جند سرا کمو گپ جناں۔ جی۔ لفظ ایجوکیشن انگریزاں ترجمہ کتگ کہ change the behaviour of people in positive sense۔ وقتی یک اسٹوڈنٹ یونیورسٹی لیول ءَ روت و گندی منی توکا چینج نیاتکا، it mean he is not educated نا۔ جی، جی۔ ڈگری ہولڈر دگہ چیزے اور ایجوکیشنسٹ کسے دگہ چیزے۔ جی۔ مئی گورا کسے ڈگری ہولڈر نے۔ تو بیا، کوالٹی ایجوکیشن ہے، انچو کہ منیر صاحب گپا ایمرجنسی ہے۔ سر، بلوچستان ءِ بدبختی اش کہ یک اش کہ بازار دیہات سک باز دیر دیر ہے نا۔ انفراسٹرکچر ہم مئی کسے آ لیول ءَ تیار نہ۔ جی۔ کہ پیریگا تک یہ روڈ نہ بیت، سی پیک ءِ کوئٹہ ٹو تربت، تئی مردم گشتے کراچی ءَ شتگا۔ ہاں۔ خریداری ءَ، وانگ ءَ، زانگ ءَ۔ تو زانے اے وہدی منیر صاحب اے ہبر گیشتر زان کہ سر مند وڑیں علاقے قبائلی پسماندہ تمپ دشت سر ہنی پرائیویٹ ہاسٹل چہ جنکو ءَ پر۔ ہاں۔ پرچے کہ ہنی کوئٹہ تک آیا کسے ایکسس ہا۔ جی۔ اتکنا۔ و بغیر محرمی ہاں، چار دزگوہار بس ءَ سوار بی کر رو۔ ما سمجھاں یہ یک بلاہیں چینج۔ جی، جی۔ پرچے جب تک تئی سوسائٹی تہا تئی فیمیل ایجوکیٹ مہ بی، ایجوکیٹڈ مہ بی، ہچ تبدیلی نہ ہے۔ جی، لازم۔ مطلب ہے نا۔ مات کو وانندے بی، چوک وانندے بی نا۔ پت و رو ملازمتی فلان فلان وغیرہ۔ و پدا ایجوکیشن سہ چاری تعریف ہم ہر جگہ کنانش۔ جی۔ ای مارا درو کسے ایکٹیو کنگ لوٹن۔ جی۔ یکی ہمشے ما گوشیں فارمل ایجوکیشن۔ کہ ترا سلیبس ہی ہستیں، ترا ٹائم ٹیبل ہی ہستیں، تو کسے ڈسپلن ہی پابند ہے۔ چار دیواری توکا ہے، 9 بجہ کا ہے، ہر گھنٹے بعد تی پیریڈ ہی چینج بی۔ اشی گوشن فارمل ایجوکیشن۔ دگہ دو ایجوکیشن سیکٹر ہے، یک گوشن انفارمل، یک گوشن نان فارمل نا۔ یک ایشی کہ تو بازار آفٹر اسکول کہ تو روئے تو کئی کرا نندے پاد کائے۔ نوٹیبلی گورا روئے، سفید پوشی گورا روئے، اسٹریٹ کرائمری گورا روئے، کسے کرائم کنے گو۔ دگہ یکی تی لوگ ہے، نان ایجوکیشن کسے، چے جی۔ انفارمل رند نا۔ آ تی فیملی ہے نا، کہ آئی ٹیچر یکی تی پتے، یکی تی مات ہے۔ آ چی طرح کسے گائیڈ کنے نا۔ اولی ما سمجھا، منیر صاحب، سر۔ اولی چیز کسے تی لوگ ہے، دومی تی ماحول ہے نا۔ او استاد یک ہنچی چیزے کہ پت مات کسے ہمیں چوائس را ٹرسٹ کن کہ 5 گھنٹے واسطہ وتی چکا داں ہمائی ہے۔ جی۔ مطلب بلا خوف، بلا خطر، بلا غرض۔ تو مارا بلڈنگ ہنی بلوچستان گورنمنٹ ایم پی ایز، ایم این ایز مارا سک باز داتا۔ خالی ہیں۔ سر، پدا ٹیچر ءِ بھرتی کنگ ءِ ہمے طریقہ کار کہ ہستیں ہنچو پیچیدہ ہیں کہ این ٹی ایس بغیر یا سی ایس پی والا اسلام آباد ءَ کوئسچن جوڑ کنگ کاں، منی تی گونڈو آیاں کمپیٹ کت نہ کناں، آیاں کلیئر کت نہ کناں۔ جی۔ ہمے واسطہ ما پشت کپتیں۔ منیر صاحب ءَ چہ ما ریکویسٹ کنیں کہ آ ای معاملہ ءَ کسے حکومت بلوچستان ءَ گوش گزار بکن کہ ٹیچرانی ہمے بھرتی کنگ ءِ طریقہ کسے آئی کم کی آسان تر بکن۔ سر، مئی گورا ہنی ایس ایس ٹی ہنچو بحران ہے کہ ای 2-3 سال توکا ما 300 کسے ایس ایس ٹی ڈاکٹر مالک ءَ کسے آرتگا، یعنی ریٹائر بیگا سر 2-3 سال توکا۔ باز جوان۔ بلوچستان ایس ایس ٹی نے نہ بی، جی۔ کمیشن آر کا پاس کت نہ جی۔ واجہ، باز جوان۔ جی شرف درم، مجلس ءَ چونکہ ایجوکیشن حوالہ، بچا، شرف درم شروع کا سسٹم ءِ توکا خرابی ہستاں، ایجوکیشن حوالہ بی یا سرکار حوالہ بی، وسائل کرپٹ بہ بی یا کرپشن بہ بی یا سیاد وارثی بہ بی، اے معاملہ وتی جاگہ ہستاں۔ انچو کہ ایمرجنسی ایجوکیشن سرکار جتا، بلے ملک قومی حوالہ، بلوچ قومی حوالہ یا بلوچستان مردمانی حوالہ یک ایمرجنسی وجہ بی کہ دنیا توکا مزنیں ڈیولپمنٹ بوگا ہیں، ترقی بوگا ہیں، تو ایجوکیشن آ چی یا علم و زانگا چی مردم دور بی، آ چکانی زندگی چہ وڑا تباہ بی یا مات پت چنچو تکلیف باں، پرچہ کہ پدا نشہ ہم ہستیں، ناوشکاری ہم ہستیں، دگہ بدی ہستیں۔ تو لازم یک جوانیں چیزے کہ تو گسر بے، تو دگہ پدا بدیانی توکا ہوار بے گوں۔ اے معاملہ تو دگہ ہستیں۔ پدا آئی تکلیف مات پتا ہم رسی، آئی جندا ہم رسی۔ تو اے معاملات ہستیں۔ شرف دار، مئے مقصد ہمیشی کہ یک ماہر تعلیم آں یا کہ وانگ و زانگ زانتکاریں مردماں، آنی اے والا ایمرجنسی کہ لس مردم رسی۔ مرشد صاحب، چونکہ مئے پروگرام مقصد ہمیشی کہ ما لس مردم ءَ وتی کلوہ یا دزبندی چی کنیں، انچو کہ ایمرجنسی حوالہ گپ بو، تو مئے فوکس ہما ہاں، عوام ہیں۔ پرچہ سسٹم توکا ما ساری کو کہ بعض نزوری ہستاں، ہم من کشت نہ کنیں، آ سرکاری سطح ہمانی ذمہ واری ہستاں۔ تو چی سرپد بے کہ ما انو بعضی انچیں ورنا ہستیں، ایجوکیشن شے تعلیم برجا بدرشی، بے روزگاری، باز نیمون کن کہ من وسائل نے، باز مات پت گوشی نا منی ذریعہ معاش واقعی مسئلہ ہیں۔ حالانکہ مردم ہمت بکن، چی مثال باز ہیں، ما کہ آہاں غریب فیملی بوتگ، بلے آہاں نامدار آورتا، وتر منائینتا۔ تو چی سرپد بے کہ نیمون وسائل کمی، درائیں چیز بوتی جاگہ ہست، بلے یک کمٹمنٹ بی یا جذبہ بی مات پتا کہ منا چک وانینگی یا ما چکا ما جذبہ بی، آئی واسطہ چے وڑے راہ و در باں؟ جی۔ بالکل یک ریلیونٹ تئی کوشچن ہے اور باز شر سوال ہے سر۔ اول ایش کہ ما سسٹم ءَ بہ سمجھاں کہ سسٹم ایجوکیشن ءَ کیا را گوشاں۔ انفارچونیٹلی ما سسٹم گوشاں صرف اور صرف گورنمنٹ ءَ۔ جبکہ ایجوکیشن سسٹم ءَ گورنمنٹ صرف اسٹیک ہولڈر نہ۔ آئی توکا اسٹوڈنٹ بھی ہستیں، آئی توکا اسٹوڈنٹ مات و پت ہستیں، آئی توکا کمیونٹی ہستیں، آئی توکا سوسائٹی ہستیں، آئی توکا میڈیا ہستیں، آئی توکا جرنلسٹ ہستیں۔ جی۔ اور آئی توکا مطلب بازیں ہما اسٹیک ہولڈرز ہستیں کہ آ ایجوکیشن سسٹم ءِ حصہ ہم۔ انو مستریں حصہ جستیں کمیونٹی ہیں، کمیونٹی وتی رول ءَ ادا کنگا نہ، مطلب کمیونٹی ہچ پارٹیسپیشن نہیں اسکولنگ سسٹم ءِ توکا۔ ٹھیک ہے، ادا پیرنٹس ءِ ہچ جستیں بیچارگ ءِ آڑے کردار نہیں۔ کردار نہیں۔ انچو کہ وتی صاحب ءَ بالکل انچیں ایگزیکٹنگ گپے جا کہ ایجوکیشن صرف اور صرف 5 گھنٹہ فارمل ایجوکیشن نہیں کہ باقی 19 گھنٹہ اسکول ءَ ڈن ہے۔ انفارمل ایجوکیشن آئی لوگا، آئی مات، آئی پت، آئی برات، آئی گوہار، آئی سوسائٹی، سماج، چاگرد، آئی را چی ایجوکیٹ کرنا ہے۔ آئی ما صرف اور صرف ہمیں گوشن کہ 5 گھنٹہ آئی ایجوکیشن ہے نا۔ ادا ہم بلائیں کردی پیلو کنگ لوٹی، آئی ماتا، آئی پتا، آئی را اسکول جستے اولی وانگ دے چکے و ماتے کٹ ہے۔ جی۔ دومی پدا آئی پتے کوپگے۔ نو ای رول گار ہے۔ اور ای رول گاری وجہ چی ما صرف اور صرف ہمیں گوشن کہ ایجوکیشن صرف اور صرف سیکرٹری، منسٹر، وزیر اعلیٰ اور ڈائریکٹر شر بکنا۔ ای دنیا توکا سر ہچ جاگہ نیست۔ جی۔ دنیا توکا سجی اسکولنگ سسٹم کہ ہستے نا، ای توکا کمیونٹی پارٹیسپیشن ہے۔ انو گورنمنٹ آف بلوچستان یک چیزی ما بایدیں سطح بکنے کہ کمیونٹی انگیجمنٹ کنگے واسطہ، انگیجمنٹ واسطہ یہ باقاعدہ پی ٹی ایس ایم سی آنا نوٹیفائی کتا اور 2014 یک ایکٹ اتکا، تعلیمی ایکٹ، تعلیمی ایکٹ توکا تو اگر بوانے، آئی توکا مکمل کمیونٹی آرا مکمل اختیار داتا کہ تو اسکول معاملاتاں ہر چیز تو مطلب سپورٹ کت کنے بکن، تو ہرچی کمپلین کت کنے بکن، ہرچی ایکشن زرت کنے ہم بزور۔ 2014 اگر تعلیمی ایکٹ تو بچارے، ٹھیک ہے۔ دومی وتی صاحب دگہ یک شریں کوشچن کو کہ مئے ٹیچر ریکروٹمنٹ پروسیس را مچو کمپلیکیٹ کنگ بوتا ساری ءَ۔ جی، جی۔ کہ ٹیچر بیچارہ اپوائنٹ بوگا چہ ساری بازیں آئی ءَ کوالیفکیشن لوٹی، بازیں ایجوکیشن حاصل کنگ لوٹی۔ تئی جستیں بلوچستان یک اسکیٹرڈ صوبہ ءِ، کوئی سر دو لوگ آ گونڈو ہم ترا تعلیم دیا گیا، آرٹیکل 25 ہے اور ایجوکیشن ایمرجنسی 2014 مطابق۔ جی۔ انو وتی صاحب چے کتا گورنمنٹ آف بلوچستان، انو کی ہستیں گورنمنٹ۔ جی سر۔ 18 ماہ واسطہ کنٹریکچوئل بیس ءَ ٹیچرانی اپوائنٹمنٹ بوگ ءَ۔ ما گوشتا کہ نو ٹیسٹ، نو انٹرویو۔ پرچہ کہ مخلوقات شکایت اشیں کہ ٹیسٹ ٹرانسپیرنٹ نہیں، انٹرویو ٹرانسپیرنٹ نہیں۔ ما گوشتا میٹرک کا 33 درصد ویٹیج میٹرک کے نمبر آنی ہے، 33 درصد انٹرمیڈیٹ نمبر آنی ہے، 34 درصد یہ گریجویشن نمبر آنی ہے۔ اور چونہا مئے رولز، سروس رولز استاں، آئی توکا مطلب پروفیشنل ڈگری ضروری ہیں کہ آپ بی ایڈ بہ بی یا کہ سی ٹی یا پی ٹی سی۔ بلے چونکہ انچو کہ ہوتی صاحب گوشت، بھئی گاؤں توکا ترا بی ایڈ کجا رسی، ترا کجا سی ٹی رسی؟ ای شرط را ہم ختم کتا، اگر ہما یونین کونسل توکا اگر بی ایڈ نہیں، بغیر بی ایڈ ہم مزور نے۔ جی۔ اور ٹیسٹ و انٹرویو ہم نہ لوٹی۔ تاکہ مئے ہما کہ اسکول استاں بنداں، آہانا ما پچ بکناں۔ مئے بازیں اسکول بندیں کہ اودے ٹیچر شارٹیج ایں، ٹیچر نہ بوگے وجہ۔ اے گورنمنٹ ءَ را اے ہم، اے توصیف مارا کنگی کہ اے گورنمنٹ اتکا 2024 ءِ توکا 727 بندیں اسکول پچ کتا۔ جی۔ اور انشاءاللہ کہ اے ہمیں کنٹریکچوئل بیسز ما، مطلب ہفتہ ءِ توکا انشاءاللہ بلوچستان ءِ سجیں ڈسٹرکٹانی ہما ریکروٹمنٹ پروسیس کمپلیٹ بی، لتیں ڈسٹرکٹاں تو کمپلیٹ کتا، یعنی آرڈر ہم ڈسٹریبیوٹ کتگا۔ اے اگر جو استیں ٹیچرانی کنٹریکچوئل بیسز ءَ اگر اپائنٹمنٹ بی بی، تو منی خیال ءَ اے بندیں اسکول ہم پچ باں اور ہما اسکولاں کہ ٹیچر نے آ ہم کم آ، آ ہم مسئلہ حل بی۔ کنٹریکچوئل بیسز ءَ ما چیا کنگا ایں ہوتی صاحب؟ جی سر۔ کہ اگر 18 ماہ بعد یک ٹیچری پرفارم کنگا نئے، ڈیوٹی ءَ نئے، غیر حاضر ایں، یا کہ آ شر وانندگ ایں، ما گوشاں بھائی تھینک یو سو مچ، 18 ماہ ما ترا برداشت کتا، تئی پرفارمنس آ وڑ نئے تو برو۔ اگر یک مردم زاہد دشتی صاحب یا یہ پرفارمنس صحیح ہے، 18 ماہ بعد پدا ما یہ ایکسٹینشن دیاں بہتر پیکج گوما کہ تئی پرفارمنس صحیح ہے، لہذا ما ترا مزید بہتر مراعاتانی گوما اے چیزاں کنیں۔ تو تھینک یو ہوتی صاحب کہ تو شریں پوائنٹ آنا، یک کہ انفارمل ایجوکیشن ءَ را زور دا و دومی ٹیچر ریکروٹمنٹ ءَ، دوئیں ویلڈیں پوائنٹ آں اور شر گورنمنٹ کنگا۔ باز جوان۔ جی شرف ترا گپ بوگا ایجوکیشن ایمرجنسی حوالہ، بلوچستان حوالہ کہ پدمنتگی وتی جاگہ استا، نیزگاری استا، پدا ہر دمگ دومی دمگا چہ شہرا چہ دوریں، بازیں اے معاملات استا، پدا انفراسٹرکچر، اسکولانی نہ بوگ و کالج ءِ آ وڑیں صورتحال نیست۔ درائیں چیزاں باوجود بلے ایجوکیشن اہم ہے، آئی ءِ کردار، آئی ءَ چہ دور بوگ تو لازم بازیں نقصان و تکلیف دم۔ تو اے بابت ءَ الما کمیونٹی انچو گپ، کمیونٹی بلائیں رول ہے، پرچہ کمیونٹی ءَ موبلائز کنگ آ پہ توارے بوت کن۔ وجہ ہوتی صاحب گو تو ہمیشہ کمیونٹی حوالہ کمیونٹی ءِ مات پت ہوار انگو استاد ایں یا ہما علاقہ ءِ میر و معتبر آں، پرچہ کہ آ ہوں یک توارے بوت کناں، پہ وتی وزیر و گزیرانی واسطہ یک پریشرے ہم ڈیولپ کت کناں، وتی اسکول بندیں اسکول پچ ہم کت کناں، یا استاد کمی است آئی ءَ پورا ہی کت کناں، یا اسکول یا سہولت اثراتی نیست اب تو پورا کرنے کی کوشش کناں۔ تو کمیونٹی ءَ موبلائز کرنے کے واسطہ چے وڑے کار کرنے کی ضرورت است او اے بابت سے؟ سر، کمیونٹی ءَ موبلائز کنگ ءِ واستہ ہما آگاہی، اویئرنس ہے نا۔ ہاں۔ او یک ایکسرسائز کتا، منا دوست ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ سکی کوہانی ایکسرسائز۔ جی۔ بلے آ ایکٹیو بیگا نہ نا۔ آئی گوشن PTSMC، parent teacher management committee. ہاں۔ من سک باز رندا ایز ہیڈ ماسٹر کار کتا۔ ہمیشہ کہ منشی تو سر ڈسکس کو بلے آیانی لوٹگا چہ باوجود ہم آ نہ آیاں۔ ہاں۔ بلے یک ایم پی اے کہ آیاں گھنٹہ داں بلڈوزر ہے یا نو فلان کسے تو گندے، دراہیں کسے میل معتبرین وغیرہ درو کایاں۔ جی، جی۔ بلے ایجوکیشن معاملہ ہے وقتی کو میٹنگ لوٹ آئے آ سک کم۔ پرچہ کہ ناوانندہ ہیں نا۔ ہاں۔ تئی پیت مات کسے اندرو نا۔ یعنی انچو سال سر ما، 27 سال منا بارے چنچو ما، اے توکا ڈپارٹمنٹ ہے۔ یک روچی پیتی نیات کو تو چوکی جوستی نہ کتا کہ مرچی من چوک اسکول آتکا نیات کا۔ جی۔ ما پدا حکومت بلوچستان شکر گزاراں کہ منا اے معلومات نہ کہ شما پروفیشنل کسے سرٹیفکیٹ، ہاں، یعنی کمپرومائز چی کتا کہ بھئی ریلیکس۔ ریلیکس کتا۔ جی۔ اور بھرتی شما آسان تر تو باز وشیں گپی۔ جی۔ منی سر تحصیل